Bon, salam alaikum, soit tu m'as la parole. J'ai bien goûté. Bon, on ira visiter l'île. Une cave de vin. À dénouer comme Zama les différents types de. Le vin français, tchèque, rouge, vert, blanc. Une astuce de chrome. Anna, ça sent, je suis pas bizarre. اسمحوا لي على كل حال سي جوست بور بارطاجي نفسها مع لي زالجيريان و لي نور افريكان تاعنا هادي نبين لهم برك بلي جماعة اللي تشرب هادي تفاصيل الحلال وبين والحرام وبين اللي باغي يشرب يشرب اللي باغي يصلي يصلي كل واحد شاكان بوغ سوا يدير بوغ توس ايا غادي ندخل نوريكم ان شاء الله لي كاف كاين ناس بزاف اللي ما تعرفش لي كاف كيفاه داير لي كاف دو فان فهمت لا بلي بار تاع لي نور افريكان كاع يشوفوا لي ديبوزيتير باك ولا لي بار ولا لي دونسينغ بصح لي كاف وين يخزنوا شراب ما يعرفوهمش تحت الارض هيا هادي هي فوالا السلام عليكم سي واتش على باغي بون السلام عليكم سي واتش امير شرايكم راني هنا في عن فيزيتي ان كاف لين دي بلو غراند كاف دو فان ان فرانس بون ها راها هاي الدخلة وين دخلت منا بون راني غادي ندخل داخل ونوري لكم اش كاين بون هنا يقول لك مكتوبة اونتري جو بونس كو سي بيون بوتيكي كاف فيزيتي كاف هنا فرنسا انجلتيرا المانيا سي با لخرا سي كوا بون هيا توتالور دوك نوريكم غادي نفيزيتي ونبارطاجي معاكم ان شاء الله ايه سوا تشمع على باغي اون فواغ اليوم جيت نبارطاجي معاكم هذا الايفينمون باسكو لا جو سوي اون تران دو فيزيتي لين دي بلو غراند كاف اون فرانس ديو فيها لو فان اي تو لي ستوكو فيها لو فان اي تو فاصون سمحوا لي موا جي با ديزور انا ما نشربش مي سي جوست باه ديكوفري في ديكوفري هاد هاد لاكاف سي تو فوالا انا ها بون دروك راها هادي بدات من 1830 ايوا غادي نوريكم شويه و نكمل نوريكم بعد فوالا راهو التوا شوف التوا كيفاه راه عالي بزاف De toute façon, ça ressemble à des cavernes. Ah, chauffe. Ça ressemble à des cavernes. Caverne d'eau Alibaba. Ah, depuis que je suis là, je fais la vidéo, on a de. Madame. Ça, c'est une projection. Le mur. L'appareil a dit. Voilà, ma capture derrière. J'achète bon. Voilà, les directeurs ont pris un caca. Je suis pas cher à me tout bénir. Voilà. Allez, n'a pas de soucis, on va le comprendre. Bon, la chambre est bien, on trouve un chouillot. وهنا كاين دي زومبرانت تاع يا
عادي بام عندي هادو كان يخدم هنايا ونهاردة صغيرة عادي فوالا هاي بدا يبدو الفان هنايا فوالا راكم سي بو منا حاطين هادو كيسان الانفير محطوطين سيدي فير محطوطين الانفير سو فورم دو ليستر فوالا هادي شمبرا حمرا كاع قرعة روج كبيرة زعما شايفة كاع كو بلافون كومون كبير فوالا جو سي با تخوف الحياة هاني سي با سي كوا سا Je vois là une vidéo d'escaladeur, je connais des, je sais pas, Arini. C'est vraiment Haja Trouf. Voilà. Oh, je sais pas que c'est quoi ça, mais. Voilà. Sol oh mama mama c'est des cavernes dehors qui marque du fou c'est quelque chose de extraordinaire. Allez, bon, c'est un petit jardin, je sais quoi ça. C'est un petit oasis. Je pense que c'est un jeu de vin. Mais une artificielle. On m'a dit, je n'en ai pas, mais quand même. Je n'en ai pas. On dit, pas de notre nom de Clomenaïa, on a un cadre rouge. انا على بالي هما هاد البلايص يحطو فيهم لا الفان يخزنو فيهم زعما الفان شايف انا دخل لهيا دوك نزيد نعاود نفيلميكم هذا لو بيرو دو ماتر دو شي فوالا المعلم زعما البيرو تاع المعلم هنا بكري لي كاف حاجة قديمة حاجة شابة عاودو نروحو لبلاصة واحدة أخرى هادو القراعي لي بوتاي صغير الكبير تاع لوفا سي لوفا روج هنايا وهادو لي كيما نقولو لي زيتيكات دومبالاج هذا اسمه أكيرمو بالوايال بالوايال هذا تاني وهذا جو بونس لي كادر تاع كيما لويس فيرديناند Peut-être que Ado, c'est le créateur de vin dans la région en France. J'essaie de filmer le. دوك نعطيو واحد البلاصة أخرى ونعاود نفهميكم صاحبي في موسترن صاحبي عندك هادو كاع قرا هادو كاع لي بوتاي كيما نقولو هادي تحب نجبد وحدة هنايا نقول هاكا بار اكزومبل والله ما لا بالي واش تخرج ها يخرج
هيا ايش بدها زعما هكا ونشوفها شي راه التشريب على اكزامبل برده وكاع تشري بار اكزومبل اون بوتي دو فان راح تجبدها من راح بلاصتها الناس اللي تشرب اون غروند كاف دو فان دوك نزيد نعاودكم ça ressemble à un bas de foot à Mahnaya. Je vais le canailler, je vais le il faut faire voler les huiles et non pas les jeter. Il y a roulé un petit peu à la macane. Voilà. Ok, on a ça des idées. On a tenu qu'il y a un le Mahnaya, je sais pas ça. Voilà, la malabanika, je pense. Je pense que. Attends, tu vois. La bougeouille. Ouais. Voilà. Je sais pas si c'est comme ça, mais. Allez, chauffe. Voilà. Il y a 10 jours, approché de vous. Donc, il est prévisible. C'était une petite démonstration, c'est juste pour le partager avec pour partager avec le public. Bon, je pense que c'est un peu de temps, je vais la sortir, j'ai la sortie. Bon, j'espère que je vais vous donner un peu de la CAF. C'est une cave parmi les plus grandes caves de la France. J'espère que je vais vous donner un peu. هذه لاكوي من هنا سي لاكوي وانا كاين باب تبع فيه سورتي هاد البوشونات لي بوشون بوشون تاع الفان شايف راهم تاع الروج هادو باغ اكزومبل بوتيتر تاع البيرة ولا بون كملنا غادي نحلو الباب تاع لاسورتي ونشوفو تراه تحل الباب تلقى باب تشوف تراه انا ماكسي لاسورتي يا مرحبا السلام عليكم الله يبارك فيكم ما شاء الله